نبی دی شان ضرور سݨاویں۔ میں نوکری پیش کراں، تساں درود پڑھو، اللہم صل علی۔ سبحان اللہ، الصلاۃ والسلام۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ، سبحان۔ قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا. قال النبي صلى الله عليه وسلم: إن الحسن والحسين سيدا شباب أهل الجنة. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اپݨے نبی تے سلام پڑھو، اپݨے نبی تے درود پڑھو، اللہ برکتاں ݙیسے، اللہ تہاکوں شان ݙیسے۔ اپݨے نبی تے سلام پڑھو، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ پڑھو چا، پڑھو چا، کیا تھیندے؟ حضور تے سلام پڑھو۔ والسلام علیک یا حبیب اللہ۔ چنڳے لوگ وے، قیمتی وقت کڈھ تے آئے وے، اپݨے نبی دے ناں تے، اپݨے نبی دے ذکر چ۔ حسین دا نانا تہاکوں رنگ لیسے۔ پڑھو الصلاۃ والسلام علیک۔ کریندا پیاں۔ میݙے مرشد دا ناں وی سید جعفر علی شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ۔ میں سئیاں دا نوکر بݨ تے نوکری پیش کرینا، تہاݙا ہاں ٹھرنے۔ جیڑھا ݙو جڳ دا لجپال اے، اماں آمنہ تیݙا لال اے۔ ہاں ٹھری تاں ٻولے، ہاں ٹھری تاں ٻولے۔ آمنہ تیݙا لال اے، جیڑھا ݙو جڳ دا لجپال اے، اماں آمنہ۔ اللہ رنگ لاوے، میری اللہ رنگ لاوے۔ اماں آمنہ تیݙا لال اے، اوندی نسبت تے وݙا ماݨ اے۔ جیکوں ماݨ اے ہتھ چاوے، جیکوں ماݨ اے حضور تے وݙا ماݨ اے۔ جیڑھا کل کائنات دی جان اے، جیڑھا کل کائنات دی جان اے۔ ہک دفعہ سڄا ہتھ چا کے آکھو، یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ یا رسول اللہ، ایں ݙوہڑے کوں رنگ لاؤ، پوری جماعت کوں رنگ لاؤ۔ اوندی نسبت تے وݙا ماݨ اے، اوندی نسبت تے، او کہیں دی نسبت، آکھو کئی نواز شریف نال پیار کرے، کئی عمران نال، کئی زرداری نال، جیڑھے محمد نال پیار کریندن، ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قاری صاحب، جیوو پئے۔ الحسن صاحب۔ جیوو پئے قاری صاحب۔ جیوو پئے۔ بزرگاں نے میݙے کن اچ آکھے، جیویں استاد حق نواز سعیدی صاحب دے کول پڑھا ہاوی، اونویں پڑھیں۔ میں کہ یار رنگ تاں حسین دے ناویں لاوݨے۔ بے شک، بے شک، بے شک۔ جیندی محفل ہے، جیندی محفل سجائی ٻیٹھے ہیں، جھنڈیاں لائن، آکھو قناتاں لائن، ساؤنڈ منگوائے، ایہو جہے عظیم شخصیات کوں سݙے، حضور دے ناں تے آئے ٻیٹھے، رنگ تاں حضور لیسن۔ بے شک، بے شک، بے شک۔ میں عرض پیا کرینا، جملیاں تے غور کرائے۔ ماشاءاللہ۔ تہاݙیاں فرمائشاں ہی پڑھداں، لیکن میݙے دل دی آواز سݨ۔ میں آہدا وداں، غیر دی محبت اچ نہ مر، جتیاں لڳسن۔ بے شک، بے شک، حق، قاری صاحب، حق، حق، جیوو پئے۔ پرے پنچایت والے لوگ ٻیٹھے ہوئے۔ بے شک، حق۔ میݙے کنوں انتہائی اعلیٰ تے نیک ہیوے۔ میں گناہگار جیہا بندہ ہاں، حضور دا صدقہ کرم تھی پئے۔ غیر دی محبت اچ نہ مر، او جتیاں لڳسن۔ بے شک۔ جتیاں لڳسنی۔ اگر حضور دے عشق اچ مرسیں، حضور دے پیار اچ مرسیں، حضور دی محبت اچ مرسیں، ول مزار ہی بݨسی، درود ہی پڑھیندا رہسی۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ ممتاز حسین قادری۔ کیا ہی بات ہے، کیا ہی بات۔ ماشاءاللہ۔ حضور دے ناں تے جند ݙتی ہے۔ کیا ہے بات۔ آکھو 100 درود پڑھݨ والا آندا پئے، 50 ویندا پئے، 50 آندا پئے تے 100 ویندا پئے۔ میں تے سوہݨا توں سپرنٹنڈنٹ ہاویں، سپرنٹنڈنٹ دی عزت تے شہرت مقام کائنی ہوندا۔ آکھ چپ کر، میں حضور دے ناں دی عزت کیتی ہے، حضور میری عزت ودھا ݙتی ہے۔ سبحان اللہ۔ بے شک، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ اللہ اکبر۔ ݙیکھ رنگ لڳدا۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ یا علی۔ اوئے ہتھ چاوو، ہتھ چاوو، اپݨے نبی دے ناں تے ہتھ چاوو۔ سبحان اللہ۔ زندہ باد۔ زندہ باد۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ حق لو۔ جیو پئے قاری صاحب، جیو پئے۔ ایویں چا آکھاں پوری دنیا دا بابا۔ بے شک کیا۔ بے شک۔ بابا خادم حسین رضوی۔ بے شک، کیا ہے۔ بابا خادم حسین رضوی۔ بے شک۔ اللہ آپ دے صدقے، اللہ تہاݙے میݙے حال تے رحم فرماوے۔ اگر دنیا دا کوئی امیر، دنیا دار، کوئی بندہ مر ونڄے، 12 گھنٹے نہیں گزردے، آکھو یا لاش اچوں بو آندی ہے، یا نک اچوں پاݨی آویسے، پیپ آویسے، منہ اچوں پیپ آویسے، لاش پھل ویسے، لیکن حسین دا خادم او ہے، مولا حسین دا خادم او ہے۔ آکھو کربلا وچ میݙے پیر حسین دین بچایا ہا، کربلا وچ میݙے پیر حسین نے یزید کوں ہرایا ہا۔ یزید دا کوئی ناں نہیں گھندا، یزید تے لعنتاں پوندن۔ آکھو میݙے پیر حسین دا چپے چپے تے ناں ہے، چپے چپے تے ذکر ہے۔ آکھو کربلا وچ حسین ہا، پاکستان وچ حسین دا خادم ہئی۔ بے شک، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ جیو پئے قاری صاحب، جیو پئے۔ جیو پئے۔ اڄݨ ہی آدھے، اڄݨ ہی نبی دی شان دے بارے پچھدے۔ کیا ہی بات ہے۔ اڄݨ ہی ڳالھیں کرینے۔ جیو پئے قاری صاحب، جیو پئے۔ 48 گھنٹے گزر ڳئے۔ سوہݨے نبی دا نوکر، سوہݨے نبی سئیں دی ختم نبوت تے پہرا ݙیوݨ والا، حضور دے ناں تے جان ݙیوݨ والا بابا خادم حسین رضوی 48 گھنٹے آکھو زمین تے پیر ہے، نہ پیپ پئی ہے، نہ منہ اچوں پاݨی ہے، نہ لاش پھلی ہے، آکھو نہ چہرہ تبدیل تھئے، جوان ایویں پیا ہا جیویں حضور دے ناں تے مسکراندا پیا ہووے۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے، جیو پئے قاری صاحب، جیو پئے۔ حق، حق قاری صاحب، حق، حق، یا رسول اللہ، یا رسول اللہ۔ ہتھ چاوو میاں، اے ہتھ ٻدھی کھڑا، ہتھ چاوو چا۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ بابا خادم حسین رضوی رحمت اللہ تعالیٰ علیہ، 48 گھنٹے گزر ڳئے، 48 گھنٹے گزرن، 48 گھنٹیاں دے بعد ایویں چہرہ چمکدا پیا ہا جیویں حضور تے درود تے سلام پڑھدا پیا ہووے، نبی دا عاشق مسکراندا پیا ہووے۔ اللہ دی قسم چا تے آہداں، میݙے سوہݨے نبی دا نوکر بابا خادم حسین رضوی جݙݨ الیندا ہا، حضور دے عشق دی ڳالھ کریندا ہا، حضور دی ڳالھ کریندا ہا، حضور دے دین دا پیغام ݙیندا ہا، ایویں لڳدا ہا امیر المجاہدین ہے۔ ول جݙݨ جنازہ تھئے، ایویں لڳدا ہا امیر المومنین ہے۔ کیا ہے بات ہے، کیا ہے بات ہے۔ جیو پئے قاری صاحب، جیو پئے۔ سارے رنگ میݙے نبی دن، اے سارے رنگ میݙے نبی دی محبت دن۔ ہݨ میݙے کٹھے پڑھو، اگر دل منے تاں پڑھائے چا۔ مدنی خدا دا ماہیا، تیݙی پاک ذات۔ مدنی خدا دا ماہیا، تیݙی پاک ذات۔ عرشاں تے ڳیوں میݙا ماہیا، نعلین پا تے۔ رب سئیں منیندے تیݙی ماہیا، رب سئیں منیندے تیݙی ماہیا۔ او ساݙی بھال بھالی، رب سئیں منیندے تیݙی ماہیا۔ او ساݙی بھال بھالی۔ مدنی خدا دا ماہیا، رب دا حبیب ہے۔ مدنی خدا دا ماہیا، جڳ دا طبیب ہے۔ رب سئیں منیندے تیݙی ماہیا، رب سئیں منیندے تیݙی ماہیا۔ او ساݙی بھال بھالی، رب سئیں منیندے تیݙی ماہیا۔ مدنی خدا دا ماہیا، آویں قبر دے وچ۔ مدنی خدا دا ماہیا، آویں قبر دے وچ۔ اکرام تھیوے میݙا ماہیا، روز حشر دے وچ۔ رب سئیں منیندے تیݙی ماہیا۔ رب سئیں منیندے تیݙی ماہیا۔ او ساݙی بھال بھالی۔ ہک دفعہ آکھو سبحان اللہ۔ ہتھ چا کے زور دا آکھو سبحان اللہ۔ رب سئیں منیندے تیݙی ماہیا۔ او ساݙی بھال بھالی۔ او میں صدقے تھیواں۔ میں قربان ونڄاں۔ اللہ کرے جیوو، تہاݙے ٻچے جیون، لکھ تھیوو۔ ݙاڈھا سوہݨا سݨدے ٻیٹھے وے۔ اللہ تہاکوں رنگ لاوے۔ بی بی اماں آمنہ پاک فرمیندین، اماں آمنہ پاک فرمیندین، مٹھا محمد صلی اللہ علیہ وسلم میݙے شکم پاک تشریف گھن آئے۔ اے حضور دا میلاد ہے۔ اماں آمنہ پاک فرمیندین، قبلہ قاری عمران الحسنی صاحب، حضور آپ دعا ݙیسو، میݙے بزرگو، سوہݨی آواز آلے، سوہݨیاں آوازاں والے، ݙاڈھا سوہݨا سݨدے ٻیٹھے آوے تے سوہݨا پڑھے وے، اللہ تہاݙی عمر اچ برکت پاوے۔ میں تہاݙا پتر ہاں، میݙے واسطے دعا کرائے۔ چٹیاں ݙاڑھیاں والے، میݙے سردار ہیوے، نوجوان میݙے ویر ہیوے، اللہ تہاکوں رنگ لاوے۔ حافظ عمران سئیں، میݙے سوہݨے نبی سئیں دی پاک اماں آمنہ پاک فرمیندی ہن، حمل پاک دا پہلا مہینہ ہا، حمل پاک دا پہلا مہینہ ہا، میں ستی پئی ہاں، میں ستی پئی ہاں، خواب اچ ݙٹھے می میݙے ویہڑے دے اندر ہک وݙے قد آلا بزرگ آئے، لمبے قد آلا بزرگ آئے، جیندا قد کاٹھ وی سوہݨا ہے، جیندے رخسار وی سوہݨے ہن، بھنواں سوہݨی ہن، ݙاڑھی سوہݨی ہے، چہرے دے وچ نور دیاں لاٹاں ہن۔ بی بی آمنہ پاک فرمیندی ہن، میں پچھے می بابا توں کون ہیں میݙے ویہڑے دے وچ آوݨ والا؟ توں کون ہیں میݙے ویہڑے دے اندر آوݨ والا؟ تیݙا ناں کیا ہے؟ فرمایا، آمنہ بی بی، میں تیݙا بابا حضرت آدم علیہ السلام ہاں، میں تیݙا بابا آدم علیہ السلام ہاں۔ عرض کریندن، بابا کرم فرمائے وے، میݙے ویہڑے وچ تشریف گھن آئے وے، میݙے ویہڑے دے وچ قدم رنجہ فرمائے وے، تشریف گھن آئے وے۔ فرمائے، آمنہ دھی، میں تیکوں مبارک ݙیوݨ آیا، تیکوں بشارت ݙیوݨ آیا، تیکوں مبارک ݙیوݨ آیا۔ توں سید المرسلین دی ماں بݨݨ والی ہیں، توں نبیاں دے امام دی ماں بݨݨ والی ہیں۔ بی بی آمنہ پاک فرمیندی ہن، ݙوجھا مہینہ ہا، ہک ٻیا بزرگ ہے، قد کاٹھ وی سوہݨا ہے، بھنواں سوہݨی ہن، چہرے دے وچوں نور دیاں لاٹاں ہن۔ بی بی آمنہ پاک فرمیندی ہن، میں پچھے می تساں کون وے؟ فرمایا، آمنہ، میں اللہ دا نبی حضرت شیث علیہ السلام۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے حضور دا میلاد نی تاں سئیں، اے ٻیا کیا ہے؟ حضور دی رحمت پڑھو تاں میلاد ہے، میݙے نبی دے معجزات پڑھو تاں حضور دا میلاد ہے۔ آکھو حضور دے ہتھاں دا ذکر کرو، میݙے نبی دا میلاد ہے۔ حضور دی ݙاڑھی دا ذکر کرو، میݙے نبی دا میلاد ہے۔ حضور دی شان پڑھو، حضور دا میلاد ہے۔ فرمایا، آمنہ، میں اللہ دا نبی حضرت شیث علیہ السلام ہاں، میں تیکوں مبارک ݙیوݨ آیا۔ جیڑھا تیݙے شکم دے اندر لال ہے، او نبیاں دا سردار ہے، او نبیاں دا سردار ہے۔ بی بی آمنہ پاک فرمیندی ہن، تریجھا مہینہ ہے، اللہ دا نبی حضرت نوح علیہ السلام ہے، انہاں آ کے مبارک ݙتی ہے۔ چوتھا مہینہ ہے، حضرت ادریس علیہ السلام آ کے مبارک ݙتی ہے۔ پنجواں مہینہ ہے، حضرت ہود علیہ السلام ہے، انہاں آ کے مبارک ݙتی ہے۔ چھیواں مہینہ ہے، بی بی آمنہ پاک فرمیندی ہن، حضرت ابراہیم علیہ السلام آئن، انہاں آ کے مبارک ݙتی ہے، بشارت ݙتی ہے۔ ستواں مہینہ ہے، بی بی آمنہ پاک فرمیندی ہن، اللہ دا نبی حضرت اسماعیل علیہ السلام آئن، انہاں آ کے مبارک ݙتی ہے۔ اٹھواں مہینہ ہا، بی بی آمنہ پاک فرمیندی ہن، میں ݙینہہ وچ اپݨے ویہڑے دے وچ ٻیٹھی ہاں، ݙینہہ دا اپݨے ویہڑے وچ ٻیٹھی ہاں، میݙا دل کیتے جو میں کعبے پاک دا طواف کر آواں، میݙا دل کیتے جو میں کعبے پاک دا طواف کر آواں۔ لکھݨ والا او جوان ہے، امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ، آپ کنوں کہیں پچھے، حضور قبلہ، نبی سئیں دی زیارت جاڳدے ہوئے، نبی سئیں دی زیارت ستے ہوئے تہاکوں کتی مرتبہ تھئی ہے؟ آپ فرمائے، ہک دفعہ ہی کائنے تھئی۔ سوہݨا، او کیویں؟ فرمایا، 100 کنے زیادہ میݙے نبی دی زیارت تھئی ہے، میکوں جاڳدے ہوئے زیارت تھئی ہے۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ حضور دی زیارت تھئی ہے، جاڳدے ہوئے زیارت تھئی ہے۔ قبلہ ملک عبدالرحمن سئیں، ہیں خاطر میں آہدا وداں، ہیں خاطر میں پڑھدا پیاں۔ ہووے ڳالھ حضور دے، کیا ہے بات ہے، کیا ہے بات۔ او عشق والی، ہر پئے قاری صاحب، جیوو پئے، کیا ہی بات ہے۔ جو بیت المال اچ سوئی اے، تھئی شہرت مال دی وکھری ہے۔ او جئیں ٻال کوں پتر حضور سݙے، قسمت اوں ٻال دی وکھری ہے۔ عامر سئیں توجہ، چھت ہووے عامر کعبے دی، اذان بلال دی وکھری۔ سبحان اللہ۔ او ول سݨو میݙے نبی دے ناں تے ٹھرݨ والے، ملک عبدالرحمن دے کانڈھے تے آوݨ والے، ول سݨو، ول سݨو نبی سئیں دے دیوانو، اپݨے نبی دا ذکر سݨو تے ہاں ٹھارو۔ ہووے ڳالھ حضور دے، او عشق والی، ہر شان توں ڳالھ او وکھری ہے۔ بے شک، کیا ہی بات ہے۔ جے بیت المال چ سوئی اے، تھئی شہرت مال دی وکھری ہے۔ او جئیں ٻال کوں پتر حضور سݙے، قسمت اوں ٻال دی وکھری ہے۔ چھت ہووے عامر کعبے دی، اذان بلال دی وکھری۔ بے شک، بے شک۔ حق قاری صاحب، حق، حق۔ جیوو پئے، جیوو پئے۔ جیوو پئے قاری صاحب، جیوو پئے۔ میں قربان ونڄاں، سوہݨیاں آوازاں والے، سوہݨی ݙاڑھی والے بزرگو۔ ماشاءاللہ۔ او جݙݨ چٹیاں ݙاڑھیاں والے دعا ݙیون، رنگ لڳ ویندے۔ اے دعا ݙیسن تے میری عزت، اے دعا ݙیسن، عبدالرحمن دے ویڑھے کوں رنگ لڳ ڳئے۔ بی بی آمنہ پاک فرمیندیاں ہن، اٹھواں مہینہ ہا، میں گھر ٻیٹھی ہاں، میݙا دل کیتے جو میں کعبے پاک دا طواف کر آواں۔ اللہ تیکوں کعبہ ہی ݙکھاوے، اللہ مدینہ ہی ݙکھاوی، آمین تاں آکھ۔ اللہ مکہ ہی ݙکھاوی، اللہ مدینہ ہی ݙکھاوی، اللہ حضور دا روضہ ݙکھاوی۔ اگر ہݨ دل منی تاں میݙے کٹھے پڑھیں، میں جھولی جھل کے تیݙے واسطے دعا منگ کے چلا ویساں۔ میں فقیر بندہ ہاں، اللہ فقیر دی رد کݙہیں نہیں کیتی۔ ایں جماعت دے وچوں ضرور ہیں سال کوئی نہ کوئی عاشق مدینہ ضرور ݙیکھسے۔ عامر سئیں، عبدالرحمن سئیں، اللہ تہاکوں مدینہ ݙکھاوے۔ ہݨ میں پڑھدا پیاں، صدقہ حضور دا ہے۔ بے شک، بے شک۔ اپݨے ہی نور دا ہے۔ سارے واسطے، پوری جماعت واسطے، نوجواناں واسطے منگدا پیاں۔ اپݨے ہی نور دا ہے، مولا ساݙا چا اپݨے ناں تے۔ آمین آکھو۔ روضے دی ٻیٹھا۔ اللہ ڈھیر ݙیوے، اللہ برکت کرے۔ حسین۔ صدقہ رسول دا ہے، بی بی بتول دا ہے، صدقہ رسول۔ بی بی زہرا دے ہتھ چاوو، اماں زہرا دے قرآن لا لو۔ صدقہ رسول دا ہے، بی بی بتول دا ہے، مایا ساݙا چا اپݨے ناں تے، روضے دی ٻیٹھا رہاں چھاں تے۔ روضے دی ٻیٹھا رہاں چھاں تے، روضے دی ٻیٹھا رہاں چھاں تے۔ جیو پئے قاری صاحب، جیو۔ جیو پئے، جیو پئے قاری صاحب، جیو۔ قاری صاحب ہتھ کیوں ٻدھے نی؟ وݙی شان دا مالک ہیں، تیݙی عزت وی وݙی ہے، تیݙا مقام وی وݙا ہے، بے شک۔ تیݙی شان وی وݙی ہے۔ بے شک۔ وݙی ہستی دے نگری اچ رہندیں، اے میں ہتھ ٻدھی کھڑاں، اپݨی دھی کوں مویا نہ لکھواویں، دھی دی زمین نہ کھاویں، دھی کوں مویا نہ لکھواویں، نتݨ قبر کوں بھا لڳسی۔ استغفار، استغفار، استغفار۔ حق قاری صاحب، حق، حق۔ دھی کوں مویا نہ لکھواویں، جتھوں آیا ٻیٹھیں، جیڑھی قوم دا آیا ٻیٹھیں، آکھیں تاں پٹکا لہا کے تیݙے پیریں تے رکھیں نا، میݙی شان اچ کمی نہیں آندی۔ او دھی کوں مویا نہ لکھواویں، دھی دی زمین نہ کھاویں، نتݨ قبر کوں بھا لڳسیا، قبر خراب تھیسیا۔ شالا دھی دا بوچھݨ او قائم رہے، دھی منگ خیراں لکھ ٻہندی اے۔ بے شک، بے شک، بے شک، بے شک۔ شالا دھی دا بوچھݨ او قائم رہے، دھی منگ خیراں لکھ ٻہندی اے۔ بݨ نوکر پیو دے ویہڑے دی، چݨ ڳلیاں دے ککھ ٻہندی اے۔ شاہین جتی ہو کوڑیج کھڑوں، شودی کرنی وی اکھ ٻہندی اے۔ شاہین جتی ہو کوڑیج کھڑوں، شودی کرنی وی اکھ ٻہندی اے۔ تیݙے سامݨے تھیندے او پتر تیݙا، دھی عزت تیݙی رکھ ٻہندی۔ بے شک، حق قاری صاحب، حق، حق۔ نوجوان روندے ٻیٹھن۔ او تیں پتر کوں ملے تے خان بݨائے، دھی بخت سیاݨی نئیں نظری۔ ہاویں کھٹڑے تے بیمار پیا، ݙیندی بھر ہئی پاݨی نئیں نظری۔ شاہین بھلئی رب ݙاڈھے کوں۔ بے شک، بے شک، بے شک۔ شاہین بھلئی او رب ݙاڈھے کوں، تیکوں موت دی گھاݨی نئیں نظری۔ او جائیداد کرئی چا پتر دے ناں، تیکوں دھی او نماݨی نظری۔ استغفار، حق قاری صاحب، حق، حق۔ ابا مر ونڄے، پتر جیباں پھلیندن، اوئے انگوٹھی لہیندن، موبائل فون کڈھیندن، پرس کڈھیندن، پیسے کڈھیندن، کوٹھی تے قبضہ، و کار تے قبضہ، بینکاں دے پتے گھلیندے ودے ہوندے۔ او نیاݨی دھی، رحمت دھی، رحمت دھی، او جݙݨ پتہ چلے میݙا ابا فوت تھی ڳئے، کرایہ منگ پن کے روندی روندی آندی اے، ابے دی چارپائی پکڑیندی اے، پیراں تے منہ کوں چندر لڳ ڳئن۔ تیݙی محفل اچ بہار ہے، پورا مجمع روندا ٻیٹھے۔ توجہ کرو، دھی ابے دے پیراں تے منہ رکھ تے آہدی ہے، بابا، توں ہاویں تاں امدی ہم، اماں ہئی تاں امدی ہم۔ بابا، توں وی ویندا پئیں، اماں وی چلی ڳئی ہے۔ پتہ نی بھرا در تے آوݨ ݙیون یا نہ ݙیون۔ پترا تم جلدی جاوو، وو دیر نہ لاوو، میݙے یار دور کنے آئے کھڑن۔ او یا نیاݨی دھی ہوندی ہے، آہدی ہے، ویرو نا، میݙے ابے کوں جلدی نہ چاویں، میکوں رڄ کے دیدار تاں کرݨ ݙے۔ کیا ہی بات۔ بے شک، جیو پئے قاری صاحب، جیو پئے، جیو پئے۔ او میں صدقے تھیواں، میں صدقے تھیواں، چٹیاں ݙاڑھیاں والے، میں تہاݙا پتر تے ٻالاں دعا ݙیوے۔ دھی آکھی ٻیٹھی ہوندی ہے، ویرو نا، میݙے ابے کوں جلدی نہ چاویں، میݙے ابے کوں جلدی نہ چاویں، میکوں رڄ کے چہرہ تاں ݙیکھݨ ݙے، میکوں رڄ کے دیدار تاں کرݨ ݙے۔ او جیڑھی دھی تیݙی منجی دا پاواں پکڑ کے رووے، جیڑھی دھی تیݙا چہرہ رڄ کے ݙیکھے، جیڑھی دھی او تیݙی منجی دا پاواں پکڑ کے رووے، میکوں آکھݨ ݙے، اگر ختم ݙیواوے تاں دھی، او ختم دی روٹی پکاوے تاں دھی، او تیݙی قبر لمبواوے تاں دھی، او تیݙے ختم دیاں روٹیاں پکاوے تاں دھی، او جیڑھی دھی تیݙی قبر لمبواوے، ختم دیاں روٹیاں پکاوے، اوں دھی کوں مویا نہ لکھواویں، نتاں قبر کوں بھا لڳسی۔ حق قاری صاحب، حق۔ ہک ٻیا جملہ سݨو تے اپݨا ہاں ٹھارو۔ عامر سئیں، پورا سال دعا ݙیسیں، پورا سال توں خوش تھیسیں۔ دھنی آکھ پرایا، او ٹور ݙتی تیکوں، دھی کیڑھے ݙکھ ݙیندی ہے۔ تیکوں پتر نی پٹکا چا ݙیندا، دھی جتیاں صاف کریندی ہے۔ ہووے گھر یا ٹر، او پردیس ونڄے، ہووے گھر یا ٹر، او پردیس ونڄے، او پچھو انہاں چٹیاں ݙاڑھیاں والے کنے، انہاں بزرگاں کنے پچھو، ملک عبدالرحمن اگر ٻاہر ہووے، اگر ابا سعودی عرب ہووے، ابا دبئی ہووے، پتر فون کر تے آہدن، بابا، ساݙے واسطے موبائل فون گھدی آویں، ساݙے واسطے گھڑی گھدی آویں، میݙے واسطے سوٹ گھدی آویں، کوئی آہدے فلاں شے گھدی آویں۔ او نیاݨی دھی، رحمت دھی، رو کے آہدی ٻیٹھی ہوندی ہے، آہدی ہے، بابا، جلدی آویں، میکوں منہ چاہیے۔ کیا ہی بات، بے شک۔ حق، حق قاری صاحب، حق، جیو پئے، حق۔ او میں صدقے تھیواں۔ حق۔ میں صدقے تھیواں۔ حق۔ انہاں دی عزت کوں سلام ہے، نوجوان روندے ٻیٹھن۔ اللہ عزت اچ برکت پوے۔ اللہ حضور دی شادی دا صدقہ، اللہ ایں ویڑھے کوں آباد و شاد فرماوے۔ اللہ اکبر۔ دھی رو کے آہدی ہے، بابا، جلدی آویں، میکوں مونجھ ہے۔ بابا جلدی آویں، میکوں مونجھ ہے، میکوں مونجھ ہے۔ وت پتر جائیداد دے وارث بݨدن، دھیریں پاواں پکڑ کے روندین۔ سبحان اللہ۔ حق، حق، قاری صاحب، حق۔ حق۔ صدقے تھیواں۔ پورا مجمع ٹھردا ٻیٹھے۔ حق۔ اے میں ہتھ ٻدھی کھڑاں۔ او اے تاں دھی ای۔ آ سݨ، ہݨ حج مہنگا تھی ڳئی۔ 13 لکھ لڳدے حج۔ حج تے ونڄݨ واسطے 13 لکھ یا 15 لکھ، 14 لکھ دی ضرورت ہے۔ حج مہنگا تھی ڳئی، عمرہ وی مہنگا تھی ڳئی۔ نوجوانو، اے میں ہتھ ٻدھی کھڑاں، میݙا پیغام سݨائے۔ زندگی دا پتہ نی، ولا پتہ آندے سال میں آواں یا نہ آواں، نصیب ہے یا کائنا، زندگی دا پتہ کائنی۔ ایں زندگی دے اندر ایہو جیہاں سوہݨا کم کر گھن، ایہو جیہاں سوہݨا عمل کر گھن، اللہ وی راضی تھی پووے، اللہ دا محبوب وی راضی تھی پووے۔ مولا علی سئیں فرمیندن، زندگی دے وچ ایہو جیہاں کم نہ کر کہ توں جیندا ہوویں، لوک تیݙے مرݨ دی دعا منگن۔ کائنا کائنا ایہو جیہاں کم نہ کر۔ میݙا پیر علی حسن حسین دا بابا فرمیندے، زندگی دے وچ ایہو جیہاں کم کر، زندگی دے وچ ایہو جیہاں کم کر کہ توں مر ونڄیں، لوک تیݙے جیوݨ دی دعا منگن، جھولی جھل کے آکھن، اللہ جیندا رہوے ہا، وݙی عمر ہووے ہا، ساݙی عمر وی ہی کلاوے ہا۔ میں قسم چا تے آہداں، او جݙݨ ایہو جیہاں کم کر تے ویسیں، قبر اچ مر تے بعد اچ ویسیں، حسین دا نانا پہلے چا کرم فرمیسی۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، رسول اللہ۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ہے کل نفس فرمان خدا دا، تے فرمان دے بارے کیا سوچی؟ بے شک کیا سوچی، بے شک کیا ہی بات ہے، قاری صاحب جیوو پئے۔ آیا لڑائیاں واسطے نہ ہاویں۔ بے شک۔ آیا جھڳڑے واسطے نہ ہاویں۔ بے شک۔ او آیا غریب دی زمین کھاوݨ نہ آیا ہاویں۔ بے شک۔ اللہ تیکوں بھیڄے اپݨے ذکر واسطے، یار دے ذکر واسطے۔ بے شک، بے شک، جیوو پئے قاری۔ ہے کل نفس فرمان خدا دا۔ فرمان خدا دا، تے فرمان دے بارے کیا سوچی؟ بے شک۔ تیݙا روز بروز جو تھیندا پئے، نقصان دے بارے کیا سوچی؟ حالی لڳݨے میلہ او یارو محشر دا، حالی لڳݨے میلہ او محشر دا، میدان دے بارے کیا سوچی؟ او تیکوں یار موبائل تاں نہیں بھلدا، قرآن دے بارے کیا سوچی؟ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے، قاری صاحب، حق، حق۔ جیکوں قرآن نال پیار ہے، سبحان اللہ تاں سݨاوے، جیکوں نماز نال پیار ہے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ کیا ہی بات ہے۔ 13 لکھ، 13 لکھ ہووے تاں اڄ غریب حج کر سڳدے۔ حضور، 2.5، 3 لکھ ہووے، غریب حج کر سڳدے۔ جݙݨ غریب دا ٹکر پورا نہیں تھیندا، غریب پسیندا پئے، غربت دے وچ ماریا پئے، آکھو غریب ٻالاں کوں ماری ویندن، آپ ہی خودکشیاں کیتی ویندن، لیکن ساݙے حکمراناں کوں خیال ہی کائنی۔ استغفار، استغفار، حق قاری صاحب، حق، حق۔ اللہ اکبر۔ او جݙݨ غریب دا ٹکر پورا نہیں تھیندا تے 13 لکھ کݙوں آنیسیں؟ 13 لکھ روپیہ خرچہ تھیندے، 2.5، 3 لکھ خرچہ تھیندے، عمرہ کریں 3 لکھ، حج کریں 13 لکھ۔ میݙے جملے تے غور کرے نوجوانو، اللہ دی رحمت ہووے، اللہ دی رحمت ہووے۔ ہݨ میں ہتھ ٻدھی کھڑاں، جیڑھا حلالی ہے، ہݨ ضرور ٻولیسے وی سہی تے ہتھ چیسے۔